حق سچ تئي ڀاء، يقين ڪرين جا نه ڪرين. منافق جي نشاني تي منافق وارا ميسيج واٽس آپ تي ڇڏيندي فيس بڪ تي شيئر ڪندو اٿئي زياده طور منافق پاڻ هوندو آهي منافقي وارا ميسيج پاڻ ئي شيئر ڪندو آهي فيس بڪ تي ۽ منافق ماڻهو بار بار پنهنجي ڊريس کي ڇنڊيندو اٿو ڊريس کي ڇنڊيندو اٿو منافق جي نشاني اٿو ڊريس کي ڇنڊيندو زياده طور ۽ وڏي اوچائي سان ۽ قد ڪنڌ جيڪو آهي نه ڪنڌ جيڪو منڊي اٿس نه منڊي پنهنجي مٿي رکندو آهي منافق جي نشاني اٿو ۽ ان مان ڪڏهن به غذا نه پوندي. منافق انسان مان ڪڏهن به غذا نه پوندي. قرآن جي آيت توهان به پڙهي آهي، منافقيء جو ذڪر پڙهيو اٿو. ۽ ٻيو جاهل جيڪو انسان آهي اهو زياده طور پنهنجو پاڻ کي گهڻو هوشيار سمجهندو آهي ۽ اهو ايترو هوشيار نه هوندو آهي پر ان جي اها سوچ پنهنجي انا ۾ رکندو آهي پنهنجو پاڻ کي جاهل انسان جي اها معنيٰ سوچ ٿو ۽ اها جاهل انسان جي مان نشاني ٿو ڏيان. اهو پنهنجي پاڻ کي انا رکندا چوندا ته مان، مان جهڙو ڪو آهي ئي نه. مان جي لفظ ته منهنجي رب جي ذات وٽ آ. رب ئي سڀ جو ڪل شيء قدير آ، رب ئي سڀ جو وڏو آ. ٻڌين نه، اها جاهل انسان جي نشاني اٿو جيڪو پنهنجو پاڻ کي گهڻو هوشيار سمجهي ۽ گهڻي من پهچ وارو سمجهي. ۽ سٺي ۾ سٺي انسان جي جنهن جي آخرت به ڀلي آ ته هن دنيا ۾ به ڀلي اٿس. اهو ڪهڙو انسان آ؟ اهو خاموش انسان آ، خاموش اختياري ڪندو آ زياده طور ان جي چهري تي مسڪراهٽ هوندي اٿو پر اهي قسمتي ماڻهو هوندا آهن، گهٽ ماڻهو هوندا آهن. رب العالمين قرآن ۾ منافقي جو بيان ته ڏنو آ پر منافقت وارا آهن ئي گهڻا نه، ان جي ڪري رب العالمين قرآن ۾ به معنيٰ هڪ واضح سان ٻڌايو ته منافق منافقن جي باري ۾. انهن جي حالات جي باري ۾، انهن جي هڪڙي اڳتي جي جيڪا انهن جي آخرت انهن جي باري ۾ ڏسي ٿو منافقن جي باري ۾. ۽ سٺي ۾ سٺي انسان جي پهچان اها ته ويچارو زياده طور خاموش رهندو آهي ۽ خاموشي اختيار ڪندو آهي ۽ وڏن ننڍن جي ڳالهين تي اهميت ڏيڻ وارو اهو شخص هوندو آهي. اهميت ڏيڻ وارو هوندو آهي ۽ ڪوشش ڪيو ته ان خاموش اختيار جيڪو خاموش رکي ٿو پاڻ کي ان سان دوستي رکو. ان سان دوستي رکڻ ۾ انشاء الله مان کي ايترو يقين آهي اهو توهان کي ڪنهن درياء ۾ ڌڪو نه ڏيندو پر ان درياء ڪريل درياء مان توهان کي کڻي مٿي رکندو. خاموش انسان ته ناراض نه ٿجو. منهنجا لهجا جيڪي به هوندا آهن ڪافين جي دلين کي ڏکائيندا آهن پر ناراض نه ٿجانء مون کي جيڪو ڪجهه مليو آهي خدا جي ڌرتي ۽ زمين مان اندرئون مليو اٿئي. الله حافظ جزاڪ الله خير مع السلامه.